نہ پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے، جب سنو اذان تو سمجھو حسین زندہ ہے، جب سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ اسی جذبے کے تحت میں اپنے برادر اکبر سید مصطفیٰ طاہر صفی صاحب سے ملتمس ہوں کہ یہاں پہ آ کے ہدیہ گزاری کریں۔ سید مصطفیٰ طاہر صفی صاحب، شکریہ جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کربلا والیو، تہند گزرن بدلی داستان۔ کربلا والیو، تہند گزرن بدلی داستان۔ اس نسا ودہو، اس نسا ودہو سپدان ودن مکھ مجبور دل۔ کربلا والیو، تہند گزرن بدلی داستان۔ اس نسا ودہو سپدان ودن مکھ مجبور دل۔ مے اکہ غزل ہند زشار غزل نہ شروع نظم غزل استعارن غزل کربلا استعارن تر تل تو مت نو کت، تل تو مت نو کت، یہ وچ پرونی زخم سرتاز چھو۔ تل تو مت نو کت، یہ وچ پرونی زخم سرتاز چھو۔ دید نئی تلہائی اک پہلو تو اک درواز چھو۔ تل تو مت نو کت، یہ وچ پرونی زخم سرتاز چھو۔ دید نئی تلہائی اک پہلو تو اک درواز چھو۔ تھائزن پرتھی سنہر خوابن ہند براک، تھزن پرتھی سنہر خوابن ہند براک۔ سوزن نئی پھر ہاوسن، سوزنئی پھر ہاوسن ہند رزم گاہ مہراز چھو۔ سوزنئی پھر ہاوس، سوزنئی پھر رزم گاہ خون سر مہراز چھو۔ یم شہر غزل ہند وہ اکو ڈاکٹر صاحبن کور اوتام صحیح زِ حضرت عباس علیہ السلامس متعلق ذکر، تو زار کر پن تہندس خدمت عرض۔ گاہ نور، گاہ وزمل، تو گاہے نار نظر چوئی۔ گاہ نور، گاہ وزمل، تو گاہے نار نظر چوئی۔ اشار جناب خیم گاس کن حضرت سکینس کن۔ گاہے گلابس شب نمک شہجار نظر شوی۔ گاہ نور، گاہ وزمل، تو گاہے نار نظر چوئی۔ گاہے گلابس شب نمک شہجار نظر چوئی۔ گاہ نور، گاہ وزمل، تو گاہے نار نظر چوئی۔ گاہے گلابس شب نمک شہجار نظر چوئی۔ نظر نظر کرہا بہ سر، نظرن بہ کڑہا واش۔ نظر نظر کڑہا بہ سر، نظرن بہ کڑہا واش۔ کیا کر یوان بتھ چھم بنت دیوار نظر چھوئی۔ اس چھ ونکس ازا کے موسم مز گزران۔ مے چھ آز برو پنچ وری یل گوڈنکس زیارتس مز توفیق سپد خدا صاحب طرف کربلا واتن، تتہ تل زینبس پہ یم خیال آمت کربلاس کن، تل زینبس کن کربلاس کن خطاب۔ یم یم زوار یم محفل مز آسن گمت تم تہ واتن توت دل، تو یمن انشاء اللہ نصیب سپد آئندہ تم تروزن ات شابل۔ کربلاس کن خطاب۔ کربلا، تمہ عاشرک صبح قیامت یاد چھو۔ کربلا، تمہ عاشرک صبح قیامت یاد چھو۔ خوف دہشت تشنگی اخ اخ مصیبت یاد چھو۔ کربلا، تمہ عاشرک صبح قیامت یاد چھو۔ خوف دہشت تشنگی اخ اخ مصیبت یاد چھو۔ کوت گومت انسان سن دل، کوت گومت انسان سن دل، کوت ناپرسان اوس۔ کوت گومت انسان سن دل، کوت ناپرسان اوس۔ ساز سوزت نام آمت انن اخ مہمان اوس۔ ساز سوزت نام آمت انن اخ مہمان اوس۔ تا
دوس شوخ میزبانو تیگ شربت یاد چھو کربلا تمی عاشرک صبح قیامت یاد چھو ووتمت شہزاد علی اکبر تا علی جناب سیدی شہد علیہ السلام سند رخصتک منظر چھو ووتمت شہزاد شاہس یام کری مقتل سکر ووتمت شہزاد شاہس یام کری مقتل سکر کچھ وطلت آیت تس مظلومیت چشمن اندر کچھ وطلت آیت تس مظلومیت چشمن اندر کچھ حس کالس وچان روتز با حسرت یاد چھو کربلا تمی اوشرک صبح قیامت یاد چھو امن دون مائل پتھرن احساسات رخصت ویج شراک گوبرس باب سن تنہا گسن اندری زٹان شراک گوبرس باب سن تنہا گسن اندری زٹان گوبر سن نیرن چھ مائلس زو کڑان گاشی مہان شراک گوبرس مائل باب سن تنہا گسن اندری زٹان گوبر سن نیرن چھ بابس مائلس زو کڑان گاشی مہان گری زہری مز تلاتم خیز رخصت یاد چھو کربلا تمہِ عاشرک صبح قیامت یاد چھم جان سارن یاورن ہند گلت بند سومبراوی ہے جان سارن یاورن ہند گلت بند سومبراوی ہے خون سے بدنن ورن اکھ خاک صادر تراوی ہے جان سارن یاورن ہند گلت بند سومبراوی ہے خون سے بدنن ورن اکھ خاک صادر تراوی ہے بہن اکس ما ظالم دیت یس فرصت یاد چھو بہن اکس ما ظالم دیت یس فرصت یاد چھم کربلا تمی عاشرک صبح قیامت یاد چھم جناب زینب سلام اللہ علیہ زین قہرمانی کربلا سن شامی غریبانک تمہ مقدس وجودک اک تصورس من سنان کتھ حالتس من آس یت بندس من آمد سو عکس پیش کرنے آسمان آسمان شنیا زمانچ شہ جہاتچ بے کسی آسمان شنیا زمانچ شہ جہاتچ بے کسی نئی نواچ دوستو یہ روایتی مرضی آمت نئی نواہ کربلا رات آسمان شنیا زمان شہ جہات بیکسی نئی نواہ کربلا رات بیکسی تھامی گئی فطرت اکس خاتون ہز ڈیشت کلیم تھانی گئی فطرت اکس خاتون ہز ڈیشت کلیم زینب لال وت رٹ کائلات زینب لال وت رٹ کائلات آسماشیا زوال شہجہات کربلا رات تھامی گئی فطرت اکس خاتون ہز ڈیشت کلین زینب یل لال مت رٹ کائنات بے کسی اگر اجازت آش شامی غریبانس من تم سات زن تصورس من انسان ان کربلاس متعلق ات قلم اس لکھان پنہ مقدور موجود لکھان نت ہک کربل ہچ دگ بہت کہین حضرت میر نسن اخ لچھ شعر لکھمت نا تم پتہ وان لکھنے مگر کربل ہچ دگ دز البتہ یہ پنہ مقدور موجود یمس دگ آمس زخم آ لوگمت سہ ہاں ونت مے کیا حالت یہ محسوس گھن چیز باونک چیز چھ دگ دگہ ہیکہ باوت گھت وی پن پان ٹھٹان پان لوسرا پن پان اس پنہ حساب ونان تو یہ بنت آمت یہ تہذ کرپشن
معاون چالک مگر سارون چالک کربلا اس مز یم سات کہیم شاب چھ آسان اس دوک تو راج شاب عاشورا ذکر چھن منکس تہ چھ سانی پتہ تو صاحب علم ساری تاریخ اس پہ چھ نظر کہیم شاب یم سات واہ سو گرا اس ما تہ مز دت بچ مسترا بی مر تن تہ بیمار ات حالت اس مز کاروان ہز کاروان سردار حضرت زینب سلام اللہ علیہا تو یہ پہ ٹھکان ثنا بڑھ فریاد پہ لٹہ لٹہ کی عزادار نا پن یہ لٹہ لٹہ پانس سن امی اونت حضرت زینب ونان اگر تہ ممکن گھو مس ہٹس من ونان مگر مجھے دل ونان ونکس پہ تتھے پہ اگر اجازت آ مے سی اگر کن کن جائیں تھی دیو سات کتھا بایو کرکھنا رات ڈلہے کتھا بایو کرکھنا رات ڈلہے کتھا مایو کرکھنا رات ڈلہے مسافرن پچکنا رات ڈلہے مسافرن پچکنا رات ڈلہے علی اکبر اچھن ہشی ہند گاش وتبا سزانہ پرکھنا رات ڈلہے آزانہ پرکھنا رات ڈلہے کتھا بایو کرکھنا رات ڈلہے جگر گوشا تلا تھود وتھ تلا وتھ اگر کنس بیارس من پہ برن زیر دن پنس بد میتس تم ثن میت کی تم شہید تصورس من جن جگر گوشا تلا تھود وتھ تلا وتھ تلا تہجد پرکھنا رات ڈلہے تلا تہجد پرکھنا رات ڈلہے لگئی قربان تتھ داؤد لہجس لگئی قربان تتھ داؤد لہجس ورد قرآن کرکھنا رات ڈلہے کتھا بایو کرکھنا رات ڈلہے وندے سر سر بلند حضرت عباس کن وندے سر سل سر بلند سردار میانے وندے سر سر بلند سردار میانے مے سر سادر ولکھنا رات ڈلہے سنس سنس ٹکسور چھم گومت وجود سنس ٹکسور چھم گومت وجودس خدا را تھر رٹکھنا رات ڈلہے کتھا بایو کرکھنا رات ڈلہے چھکوتا تیز کھنجر راو نک تل چھکوتا تیز کھنجر راو نک تل بلش ساتھا بہکنا رات ڈلہے سکینس سات سینس پرانی پاٹھن سکینس سات سینس پرانی پاٹھن سہا ساتھا رٹکنا رات ڈلہے سہا ساتھا رٹکنا رات ڈلہے اناندہ شتھ
تلا وسواس روتل اناندا شت تلا وسواس روتل مخوك پارتاو چھٹکنا رات دلہ کتھا بایو کرکنا رات دلہ مسافرن پچکنا رات دلہ وصيالم الذين ظلموا اي منقلب ينقلبون. شكرا.